رجل الأمن الخليجي المعروف الفريق ضاحي خلفان. سعيدين طال عمرك بوجودك. يا مرحبا وسهلا، الله اي والله، ومشكورين على الضيافة. الله يحفظك. والاخوة من انتم ضيوف، انتم اهل الدار. اكيد احنا ان شاء الله عيالكم من اهل الدار. فالفريق ضاحي من الشخصيات يعني نفتخر فيها. لا تظلم، يعاقب، لا تظلم، يعاقب، لا تظلم، يعاقب، يعاقب. التحليلات القوية، التغريدات القوية. انطيني وجهك عليك اقعد. الله يحفظك. الشخصية الخليجية العربية الطيبة. ورا ما تاكل تبن وتنثبر، حيوان ما تسون. شكرا الفريق ضاحي. بس انت حقيقة يعني انا شفت لك يعني مقابلات تلفزيونية. الحقيقة انك انت ماكل جو على كل حد. لا بالعكس. في العصاية، في العصاية عن ابوك ولا كلب شيل الصيع.